السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في حصة ديوان الحماسة من فصل الجامعة الرضوية منزل الإسلام أونلاين. فيا أيها الطلبة الأعزاء، اجلسوا في هذه الحصة من عينها بكل ما لكم من الوعي والإصغاء، وتخضعوا للمحاضرة بإمعان النظر وحسن الصفاء، واجتهدوا في الحصول على العلم، فبذلك يزدهر مستقبل الحياة، وترافد لكم الآمال المتدفقة في قلوبكم، وتتيسر لكم الفرح والابتهاج إن شاء الله فيما بعد. فتشرفوا هذه الجمل بالقبول كما هو فيكم المأمول. أولا نقرأ العبارة فاستمعوا لها وانصتوا، ثم نوضح المفردات ونلقي عليكم معاني الأبيات. بسم الله الرحمن الرحيم. وقال آخر: أبوك أربد غير شك، أحلك في المخازي حيث حل، فما أنفيك كي تزداد لوما، لألأم من أبيك ولا أذل. قال شاعر آخر: أبوك. الشاعر يبين في هذه الأبيات أن وهو يخاطب أربد وابن أربد، يخاطب ابن أربد ويقول ويهجوه ويقول: يا ابن فلان إن أباك أربد كان كذا وكذا، وكان أكثر ذلا وهوانا بين الناس، فلذلك أنا لا أنفيك من أبيك ولا أبعدك من أبيك، بل أنا أجعلك متصلا بأبيك وأنسبك إلى أبيك لتكون ذليلا بأبيك لأجل أبيك. يقول: وقال آخر: أبوك أربد غير شك، أحلك في المخازي حيث حل. مخازي أي المعائب، جمع المخزات، فالمعنى أبوك أربد. يا أيها المخاطب، أنا أقول ذلك حقا، إن أباك أربد هو قد جعلك وأحلك وأسقطك في المعائب حيث حل، أي حينما هو حل وحينما احتل بمكان فهو قد جعلك في المعائب. فما أنفيك كي تزداد لوما، أي أنا لا أبعدك من أبيك كي تزداد لوما، أي كي تزداد مذمة وهوانا وذلة، لألأم من أبيك ولا أزل. لأجل ألأم هو اسم تفضيل من اللوم، وأزل هو اسم تفضيل من الذلة. لألأم لتزداد لوما لأجل أبيك الذي هو ألأم من بين الناس، وهو أزل وأكثر ذل وهوانا من بين الخلق. فهمتم؟ يقال بالأردية: بلا شبہ تیرا ہی باپ، ابو کا یہ تاکید ہے، تاکید لفظی، بلا شبہ تیرا ہی باپ اربد ہے، اسی نے تجھے عیبوں میں ڈال دیا ہے، حیث و حلہ جہاں پر بھی گیا ہے، تیری برائیاں تجھے برائیوں میں ڈال دیا ہے. فما انفی کا، تو میں بھی تجھے تیرے باپ سے دور نہیں کروں گا، میں بھی تیری نفی تیرے باپ سے نہیں کروں گا، تاکہ تو بھی ذلت و رسوائی میں بڑھ جائے. کس کی وجہ سے؟ لِأَلْأَمَ مِنْ أَبِيكَ وَلَا أَذَلَّ، اس سے اپنے تو اس باپ کی وجہ سے ذلت و رسوائی میں بڑھ جائے جس سے تیرے باپ سے بڑھ کر نہ کوئی لوگوں میں ذلیل ہے اور نہ ہی کوئی لوگوں میں برا ہے، اس کی وجہ سے تاکہ تو بھی ذلت و رسوائی میں بڑھ جائے. قال جمیل بن عبداللہ ابن معمر العذری: ابوک حبابا سارق الضیف بردہ
وجدتی یا حجاج فارس شمرا. یقول جمیل بن عبد اللہ یبین فی هذه الابیات وهو یمدح آباءه ویصف آباءه بالخصائل الجمیلہ وهو يخاطب حباب وابنه ويقول يا ابن حباب اذكر أباك حباب فإن أباك حباب هو سارق برد الزيف. فهمتم؟ البرد معناه الكساء، إنه قد سرق كساء الضيف فهذا أبوك. وأما أبي فهو رجل قوي مباسل حيث هو يركب الشمرة. شمرة هو اسم للفرس. فهمتم؟ يقال بالأردية أبوك حبابا. حبابا یہ منصوب ہے اختصاص کی بنا پر. تیرا باپ، اور میری مراد اس سے حباب ہے. اے اخص حبابا یا اعنی حبابا یا ازم حبابا. مذمت کے طور پر بھی فعل ذنبی تو محذوف ہوتا ہے. تیرا باپ، اور میں حباب کی مذمت کرتا ہوں، وہ ہے کون؟ سارق الضیف بردہ. یہاں پر اصل عبارت تھی سارق برد الضیف. ہے برد کا معنی کیا ہوتا ہے؟ چادر. وہ مہمان کی چادر چرانے والا ہے تیرا باپ. تیرا باپ مہمان کی چادر کو چرا لینے والا ہے. وجدی، اور میرے باپ اور میرے دادا، اے حجاج، فارس و شمرہ. شمرہ یہ الف جو ہے وہ اشباع کا ہے. شمر گھوڑے کا نام ہے، تیز ترار گھوڑا جو ہوتا ہے. تو وہ شمرہ جو گھوڑا ہے اس کا شہ سوار ہے وہ. سمجھے نہیں؟ تو اپنے باپ دادا کی دیکھیے تعریف کر رہا ہے، اور حجاج کے باپ یعنی حباب کی برائی کر رہا ہے، حجو کر رہا ہے. بنو الصالحین الصالحون ومن یکن لآباء صدق یلحقهم حیث سیرا. یقول بنو الصالحین الصالحون، آباؤنا و اجدادنا صالحون لذلك نحن اولادهم ايضا صالحون. فهمتم؟ فحيثما نحن نسير وحيثما نذهب فنكون في ذلك المكان صالحين فنحن نلحق بالصالحين. الصالح يلحق بالصالح. فهمتم؟ يقال بالأردية نیک لوگوں کی اولادیں نیک ہوتی ہیں، اور ومن یکن لآباء صدق، اور جن لوگوں کے باپ دادا صداقت کے پیکر ہوں، یلحقہم حیث سیرا، تو وہ ان کی اولادیں انہی سے ملحق ہوتی ہیں، انہی سے جڑتی ہیں جہاں پر بھی چلے جائے. وہ چاہے کسی دنیا کے کسی کونے میں بھی رہیں، لیکن باپ دادا اگر صداقت کے پیکر ہوتے ہیں تو ان کی اولادیں بھی انہی سے ہی جڑتی ہیں، انہی سے لاحق ہوتی ہیں، اور ویسے ہی وہ صادق ہوتی ہیں. تو ہم ہیں وہ. فَإِن تَغْضَبُوا مِن قِسْمَةِ اللَّهِ حَظَّكُمْ فَلَلَّهُ إِذْ لَمْ يُرْضِيكُمْ كَانَ أَبْصَرَ. ثم يقول إن الله تعالى قد جعل في قسمتنا صدقا ومجدا وفي قسمة وحظ آبائنا المجد والرفعة التي لم يجعلها في قسمتكم وحظكم. فبتلك القسمة لو أنتم تغضبون من قسمة الله فلا تغضبوا. لماذا؟ لما أن الله تبارك وتعالى هو أعلم وأبصر، فهو أعلم من قبل أيضا. إنكم لستم بلائقين بالرفعة والمجد، ونحن كنا مستحقين بالرفعة والعظمة والشرافة. لذلك جعل الله الرفعة والمجد في حظنا ولم يجعلها في حظكم. لذلك لا تغضبوا.
يقال بالأردية فإن تغضبوا من قسمة الله حظكم، اگر تم اللہ کی تقسیم سے اپنے نصیبے سے ناراض ہو تو یہ ناراض مت ہو. کیوں؟ فَلَلَّهُ إِذْ لَمْ يُرْضِكُمْ كَانَ أَبْصَرًا، کیونکہ یقینی طور پر اللہ رب العزت کانا ابصرا، پہلے سے جانتا تھا ہے کہ تم اس لائق نہیں ہو. اذ لم یرضکم، جب تم کو اس نے راضی نہیں کیا، خوش نہیں کیا، تو وہ پہلے سے جانتا تھا کہ تم اس لائق نہیں ہو، اس لیے تمہیں یہ سب چیزیں نہیں دی ہیں، اس لیے ناراض مت ہو. ہم کو دی ہیں، وہ ہمیں جانتا تھا کہ ہم اس لائق ہیں. وقال ابو النشناش اذا المرء لم يسرح سواما ولم يرح سواما ولم تعطف عليه اقاربه فللموت خير للفتى من قعوده عديما ومن مولا تدب عقاربه. اذا المرء لم يسرح سرح الدابة للرعي، ترك الدابة للرعي للرتع. سواما، السوام الحيوان السائمة، المراد ها هنا الإبل السائمة. ولم يرح، أراح يريه إراحة، أتى بالدابة في المساء. سرح ترك الدابة في المرعى صباحا، ولم يرح وراح أتاه في المساء. ولم تعطف عليه أقاربه، عطف عليه رحم به وتوجه إليه. أقارب جمع الأقرب، الأقرب من كان له قرابة بكم. فالمعنى إذا المرء، إذا ها هنا شرط، فللموت البيت السابق هو جوابه. يقول إذا المرء لم يسرح سواما ولم يرح، أي حينما الإنسان لا يترك الدابة في المرعى للرعي ولم يأتي بها في المساء. أيضا لم يرحم عليه أقاربه وأعزاه وأصدقاؤه، ففي تلك الحالة الموت خير للفتى من قعوده عديما محتاجا فقيرا. والحال إن أبناء العم تدب منهم أقاربهم في كل جانب حيث هم يغتابون. فهمتم؟ ففي تلك الحالة الموت خير للفتى. وهذا كناية عن عدم المال، أي حينما لا يكون المال عند الرجل ولا يتوجه إليه أقاربه وأعزاؤه وأصدقاؤه، ففي ذلك الوقت الموت خير له. وما الفائدة في حياة تكون محتاجة إلى آخر؟ لیست الفائدہ. یقال بالاردیہ، جب انسان کے پاس صبح میں چرانے کے لیے جانور چھوڑنے کو نہ ہو اور شام میں چرا کر واپس لانے کے لیے جانور نہ ہو اور اس کے اعزا و اقارب بھی اس پر مہربانی نہ کرے، تو موت ایسے نوجوان کے لیے بہتر ہے محتاج بن کر بیٹھے رہنے سے. اور حال یہ ہے کہ اس کے ارد گرد اس کے چچا زادوں کے بچھو گھوم رہے ہوں، یعنی دشمن بھی لگے ہوئے ہوں سب. ایک طرف ایک تو اپنے پاس پیسہ نہیں، مال و دولت نہیں، دوسرے کے دشمن بھی سب سے چچا زاد وغیرہ جو ہیں ان کی چیمی گوئیاں اور ان کی بغاوتیں سب طرف ہوں. تو ایسی زندگی گزارنے سے کیا فائدہ، محتاج بن کر بیٹھے رہنے سے کیا فائدہ، مرنا بہتر ہے. ہذا هو الخیال للشاعر فقط. والنائية الأرجاء طامسة الصوى خدت
بأبن النشناس فيها ركائب. هو يبين في هذا البيت ما له من البصالة والشجاعة ويقول والنائية الأرجاء. واو هاو هنا بمعنى ربا. نائية أي بعيدة. نائيا معناه بعودة. نائية الأرجاء. الأرجاء جمع الرجاء معناه الأرجاء معناه الناحية. الأرجاء النواحي. أي رب نائية الأرجاء أي رب بعيدة الأرجاء نواحي. المراد ها هنا الميدان الوسع. طامسة الصوى. الصوى جمع الصوة. هو على الصوة هو علم على الطريق. فهمتم؟ الحجر ينصب في الطريق هو الصوة. سنگ میل. خدت بأبي النشناس. خدت أي أسرعت. بأبي النشناس أي مع أبي النشناس. فيها ركائب. ركائب هو فاعل خدت. ركائب أي المركوبات المطايا. فالمعنى ونائية الأرجاء طامسة الصبا أي كم من نواح بعيدة وكم من نواح وميدان مندرسة الصوى مندرسة الأعلام قد أسرعت فيها مع أبي النشناس ركائبه ومطاياه. أي المطايا والمراكب هي تسرع بأبي النشناس بميدان واسع وهو يسافر مع تلك المركبات وهو دليل على شجاعته. فإن الرجل الشجاع هو يسافر كثيرا لا يقعد ولا يجلس في بيته. يقال بالأردية کتنے وسیع اور کشادہ دور دراز کے کونے ایسے ہیں اور ایسے میدان ہیں جن کے سنگے میل مٹ چکے ہوں. ایسے راستے ہیں جن کے سنگے میل مٹ چکے ہیں ختم ہو گئے ہیں. اور ایسے راستوں اور ایسے میدانوں میں ابو النشناس کو اس کی سواریاں لے کر دوڑتی ہیں. یعنی وہ سفر کرتا رہتا ہے ڈرتا نہیں ہے بہادر ہے. لیکسب مجدن. لماذا هو يسافر؟ هذا هو العلة. ليكسب مجدا أو ليدرك مغنما جزيلا وهذا الدهر جم عجائب. وهو يسافر كثيرا ليحصل المجد والرفعة الشرافة والكرامة اور ليدرك في المعارك مغنما جزيلا كثيرا. فهمتم؟ للحصول على هذه هو يسافر. ويقول والدهر وهذا الدهر الجم عجائب. إنكم تعلمون الدهر له حوادث كثيرة ومصائب كثيرة وله عجائب كثيرة. فلذلك تارة نحن نرى أن الرجل هو يحصل كثيرا من المغانم وكثيرا من الرفعة والمجد والشرف. وكثيرا ما نرى من الرجال أنهم يتخلون عن المجد والشرف عن الأدب والعلم وهم يبتعدون عن المغنم وعن الحصول على المال. فلذلك يقال بالأردية وہ اس کی سواریاں اسے دوڑاتی رہتی ہیں لیکسب مجدن تاکہ وہ مجد و شرافت کو حاصل کر لے یا بہت زیادہ غنیمت حاصل کر لے. مغنمن جسیلہ بہت زیادہ. وہذا الدہر اور یہ جو زمانہ ہے نا جم عجائب اس کے عجائبات بہت زیادہ ہیں. کسی کو بہت بلند کر دیتا ہے جیسے کہ ابو النشناس کو بہت بلند کر دیا ہے اسے سب کچھ دے دیا ہے. وسائلۃ بالغیب عنی وسائلی ومن يسأل السعلوک این مذاہب. یقول ابو النشناس یقول ان کل واحد من الرجال والنساء يسألونني ويسألون عن ذاتي. كل سائلة من النساء هي تسأل عن ذاتي وكل رجل من السائلين هم يسألون عن ذاتي. فأنا رجل غني
وأنا رجل مستغن عن المال أنا صاحب المال لذلك كل واحد يسألون عني ومن يسأل عن السعاليك وعن المحتاجين أنتم تعلمون وأنتم ترون أن واحدا هو يسأل عن رجل فقير لا يسأل بل كل واحد يسأل عن رجل صاحب ذي المال. فهمتم؟ لذلك هو يقول كل واحد يسأل عن ذاتي لو كان محتاجا فقيرا لا يسأل عني ولكنهم يسألون عني فهذا دليل على أني صاحب المال وكثير الثروة. فهمتم؟ وسائلة بالغیب عنی میرے بارے میں پوچھنے والی عورتیں میری عدم موجودگی میں پوچھتی ہیں میرے بارے میں میری ذات کے بارے میں پوچھتی ہیں. وسائل اور کتنے ہی پوچھنے والے مرد میرے بارے میں عدم موجودگی میں پوچھتے ہیں. ومن يسأل السعلوك أين مذاهب سعلوک جمع سعالیک محتاج کے معنی میں. اور کون محتاج آدمی کے بارے میں کون پوچھتا ہے کہ وہ کہاں گیا ہے اس کا کہاں پر منزل ہے اس کی وہ کہاں پر پہنچا ہوا ہے. کوئی پوچھتا ہے محتاج کے بارے میں؟ نہیں پوچھتا ہوں. میرے بارے میں سب پوچھ رہے ہیں. اس کا مطلب میں محتاج و غریب و فقیر نہیں ہوں. فلم ارى مثل الفقر ضاجعه الفتى ولا كسواد الليل اخفق طالبه. يقول اني لم ارى مثل الفقر والاحتياج الذي قد ضاجع وجامع الفتى فهذا هو الفقر حينما لحق برجل وهو يكون في حياته ذات ألم وصاحب وجع ولا كسواد الليل أخفق طالب. وأيضا لم أرى مثل سواد الليل وظلمة الليل حيث أن سواد الليل وظلمة الليل حينما يذهب ويمشي أحد ويخرج في ظلمة الليل أحد فهو يرجع محروما عن مقصوده ومحروما عن منزله ومطلوبه. لذلك هو يبين أن الفقر والاحتياج هو كسواد الليل كما أن السائر في سواد الليل لا يبلغ إلى منزله كذلك الفقر والاحتياج لا يبلغ الإنسان إلى مقصوده. فالفقر والاحتياج هو شيء قبيح مثل سواد الليل. يقال بالأردية میں نے فقر و احتیاج سے زیادہ ایسی کوئی چیز نہیں دیکھی جو نوجوان کو جا ملی ہو نوجوان سے جا ملی ہو اور نہ ہی میں نے رات کی تاریکی کی طرح کوئی دوسری چیز دیکھی کہ جس میں اس کا طلب کرنے والا نامراد ہوا ہو بلکہ رات کی تاریکی میں نکلنے والا نامراد ہوتا ہے. ایسے ہی ایک فقر و احتیاج کا مارا ہوا شخص وہ بھی کبھی اپنے مقصود کو حاصل نہیں کر پاتا ہے. فعش معدما او مت کریما فاننی ارى الموت لا ينجو من الموت حارب. يقول الموت خیر الموت مع الکرامة والشرافة خیر من حیات ذات الاعدام من حیات ذات الاحتیاج. يقول لو أنت تموت فتموت كرامة مع كرامة ولو أنت تحيا وتكون حيا من غير مال فتكون حيا ذات احتياج مع ذلة وهوان. أرى الموت لا ينجو من الموت حارب. إني أرى أن واحدا لا ينجو ولا يفر من الموت ولا يتمكن أن يفر من الموت فلذلك الموت خير للفتى مع الاحتياج. يقال بالأردية تم مفلس ہو کر زندگی گزارو اور متا کریمن یا عزت کے ساتھ مر جاؤ. تو میں یہ ایک بات جانتا ہوں کہ موت کو میں نے دیکھا ہے لا ینجو من الموت حاربو کہ موت سے بھاگنے والا شخص موت سے نجات نہیں پاتا ہے. اس لیے چاہو تو یہ ذلت و
ذلت و رسوائی کے ساتھ اور محتاجی کے ساتھ زندگی گزارتے رہو، اور چاہو تو عزت کے ساتھ مر جاؤ، تو مر جانا بہتر ہے، یہ کہنا چاہ رہا ہے۔ وَلَوْ كَانَ حَيٌّ نَاجِيًا مِّن مَنِيَّةٍ لَكَانَ أَسِيرًا حِينَ جَدَّتْ رَكَائِبُهُ لَكَانَ أَسِيرًا حِينَ جَدَّتْ رَكَائِبُهُ اے لو کان حی ناجیا من منیۃ، منیہ جمعہ منایا، مانا ہوا الموت، لو کان رجل حی ینجو من موتہ لکان اسیرا، اے لکان ابو النشناس، کان الضمیر عائد الی ابی نشناس، لکان ابو النشناس اولا و مستحقا للنجاة من الموت، لما انہ ہوا یسافر ولا یزال یسافر ولا تزال تسرع رکائب فلذلك هو مستحق وجدير للنجاة من الموت ولكن هذا لا يمكن يقال بالاردیہ، اگر کوئی زندہ شخص اپنی موت سے نجات پا سکتا تھا تو ابو النشناس اس نجات کا زیادہ مستحق ہوتا، کیونکہ حین جدت رکائب، جبکہ اس کی سواریاں دوڑتی ہیں، تو وہ جب دوڑتی ہیں سواریاں تو وہ اتنا محنتی ہے، سب کچھ کرتا ہے، تو وہ نجات کا زیادہ مستحق ہوتا ہے۔ اس کا مطلب یہ کہ موت سے کوئی بچ نہیں سکتا ہے۔ قد انتہى الدرس، الى اللقاء انشاءاللہ۔